سلام كميت تصنحو تختاتلت سنفتوت نرارا ميديا وانا وياون ميزانا ونتحسوتات سلات حيزنا قريبنا لنا جزيوم محجارة تقرأي تاب منقست كل العفار نزتوها بمجلس إيزنة تقوي مثل زقابر كوز وانا متختاخكونا حسازات خوو تايلند بلا حلاف زفرت تقرأي تزوع وحزلو حبري تحسوت قبلنا تقولو نبزحات زدنجت أنا بجنك إذاتو مجلتي منقست كل العفار حيلتات تقرأي وق خفيتهم بوتاتات تقوطات إروم ناب حزبتو كيسوم زبليو نازب بمرقواد دما منستر جيتاتشو ردام نتمتقعت كم زفتصم زرقاقت انتخون هقدفون انتخونه حوحات ناب عفار بمتاو متقعت فتصيمو كبلي امينو منستر جيتاتشو ردان فيدرال قوتيت كان بكينات نمتاو زكبر منقسقاس قبل سقالت أبو مخانو حوحات تدقاقامي تنكوساتات كم تفتصم زرلا يزخصص بتماساسالي ابت مال تفصيمو صباح لزعبا منوران هقدف سراوي تግራይ TDF ابرستي تيبقصالي كاب كل العفار تبقيسو ابتنكويا قصيلو زلو توافيرو زصنحه وجلاتي PF سقمتي وسدالو خبل سراوي تግራይ غرغري وجلا بلصقنا بمسعاب اب كل العفار وسيدو زلو ارام سقمتي اب 4 كيلو كبيد نو صفطيرو يركب يبل كما جبر ملستكالاتن سرعتن بلصقنا منغستاوين معخنا سينان سراوي تግራይ وعلى بريتوريا تحسو متقعت فنيو كالوتن زبلو حابريتاتات دما كسس نزرا وعيلنا مسينا اللواكبل منوران هقدفت متقعتي بوغن سراوي تግራይ مفصاميو ارغاغيطو زخمزيلو እንደሃለው ወገን حناس ገበርና ዮ ነገር የለን ዝበለ ኃይሊ ቢሮ ጸጥታ ትግራይ ናይ ጸላት ተቀነ ክብልዩ ገሊጽዎ ዋና ማሐዳር ወረዳ መጋሌ አፋር አብዱሼክ ዑስማን ኃይልታት ትግራይ በዘይተፈልጠ ምክንያት ናብቲ መጋሌ አትዮም ምወራር ፈጺሞም ክሳብ ሕዝውን አቦሎ ዝበለን ተኸውን ነበርቲ ድማ ካብቲ ቦታ ንሃደሙ እምወጽኦም ናብ ህዝቢ ክትኩሱ ድማ ጀሚሮም ካብ ሞርታር ክሳብ ዙ 23 ተጠይሞም ገዚፍ ኃይል ሰራዊት 15 ኪሎ ሜትር ናብ አፋር ደፊኡ ከምዛተዋ ዝገለጸተም ማሐዳሪ ህዝቢ ካብቲ ቦታን መውጻ ተጸሚድና ኣለና ይብል መንግስት ክልል አፋር ሕወሓትን መጥቃዕት ፈኒሉ ይዝብል ክስም ወራቡ ዝፍለጥ እንትኸውን ትምልዋት ተውሲ አሞንጎ ኃይልታት ትግራይን ሰራዊት ሓራ መሬትን ዝተኻየደ ምዃኑ ይዝሕበር ኣብዛ ዛዕባ ጠሚቱ ኃይሊ ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ግብረ መልስ ዝሃበ እንትኸውን ሓላፍ ዘፈር ጸጥታ ዝኾነ ጀነራል ተኽላይ ኪዳና ትንኮሳታት ናገበሩ ጸኒሖም ዮም እቲ ጉዳይ ንምህዳእ መማረጽ ኣይተጣምናን ጸኒሕና ክሳብ ሕዚውን ግን እዚ መማረጽ ክንጥቀም ኣይደልናን ኣብ ቀረባ ግዝያት ካብ መጋለ ከባቢታት ተኽተኻት ገይሮምልናዮም ንሕና ዝወሰናዮ ስጉምቲ የለን ናብ ናይ ዓፋር ቦታ ወናይ ኣተናን እቲ ዝተብሃለ ክስታት ሓሶት እዩ ዝብል ግብረ መልሲ ተዋሂብሉ ዝተገብረ ወግእ የለን ዝበለ ግዚያዊ ምሕዳር ትግራይ ኮነ ተባሂሉ ኣብ ልዕሊና ዝተፈጸመ ጸለመዩ ንሕና ድማ ዝሓዝናዮ መሬት ዓፋር የለን ዝብል ግብረ መልሲ ሂብሉሎ በመንግስቲ ክልል ዓፋር ዝተውሃበ መግለጺ ዝነጸገ ግዚያዊ ምሕዳር ትግራይ ሕዝውን እንትኾነ ቀጻሊ ናብ ጎንጽ ንምእታው ዝግበር ዘሎ ድማ ደው ክብሉ መንቀሳቀሳት ደው ክብሉ ይተሓቢሩ ዘሎ